مبیان کر قال اللہ وقال رسول اللہ صلی اللہ علیہ وسلم آخرت کرو اس فکر انشاءاللہ الرحمن کیا جو آخرت زندگی چھا ابدا ابدا زندگی برحال یم سندس نامی مبارک سندر یہ مجلس سبدان چھے پیری طریقت رہبری شریعت فقیری ملت حضرت پیر غلام مجدن کاملی چشتی قادری علیہ رحمان تو معلوم پانس تم سے کن تعارف کی محتاج کے تہذ اخ بک میرے ساتھس مز یہ تہذ بک کے البتہ تمو بے شمار انزروم سورو پن کلام مز تھومت بھرت یتن مایا ناز مائی کرام تو بیچ کی ناو درج کرم محمد عامر صاحب یہ ونکس یہ چلاوان میڈیا چھو یا یہ سسٹم چلاوان نوجوان یہ امس گو ذوق شوق بتس پران نات رسول مقبول صلی اللہ علیہ وسلم اور بیچ یتن عظیم شخصیت یمو زن پن کلام تھی لکھمت محترم مقام ماسٹر محمد اکبر صاحب محمد بڈگام یتن تشریف اس نش ہت اللہ رب العزت کرن ان عمر درازی عطا تو وقت پہ ایمانی کامل عطا یم صبح پہ آئے تو تم درائے رب العالمین وطن واتن تم بصیرت و سلامت اور یمو یت حاضری دس تہذ حاضری تھین قبول بہ دم دعوت حضرت علامہ و مولانا محمد رمضان حسین فدا صاحب مدظہر العالی تم کرن خراج تحسین پیش پیر غلام مجدن کاملی چشتی قادری علیہ رحمان تم سند کلام سو دم بہ تم دعوت تو مجلس و سری جری اچھ یہ احساس تہد کہ تہو دور پہ آمت یا نزدیک پہ آمت اچھ تہد خطر انتظامات کرمت مجبور گھن ضرورت کی پن اس نفس اہس رب العالمین دن ات وقت ضرورت وقتاً فوقتاً دن تمہ خطر تہ مجبور گھن کی تام انتظام کورمت بہ سارے تہ گزارش کران اس یھان آ سہ نیری نبر سہ کر تام امس دور آس وات اور ست ست کر یہ گزارش کہ مت یہ دل ون ٹٹ صب محب اس تس آس دل مانا یت نیر ممکن سہ بہ تمس قبر ہند شانسی پہ تو بہرحال یہ یقین یہ پس یہ اعتقاد یہ جذب یہ محبت بسین سان دلن من ذات پاک حضرت اللہ یہ دوری حضرات آمن گزارش تم نیر تم کر تام مجلس پہ چالان چلان ان شاء اللہ یا تام کرو مجلس ہن شرکت علماء کرام بیار پکان ان شاء اللہ رحمان تھی روزو بوزان قال اللہ قال رسول اللہ یہ سوری یہ کیسا گسان بنان چھاون چاون پرن پرنا سوری کریڈٹ گسان از روحی مبارک پیر غلام مجدن کاملی چشتی علیہ رحمان رب العالمین تمن درج اعلیٰ درج کر اعلیٰ تہد روح تھین اس پہ رضی فرمان نبی یس مان گاران کمی سو فرماوان فرمان نبی یس مان گاران ماران کن چھک نفسیا مار سوئی گر جنتس یس تور گارن سوئی گر جنتس یس تور گارن ماران کن چھک نفسی امار حضرت علامہ و مولانا محمد رمضان حسین فدا مدظہر العالی تم کرن خراج تحسین پیش اور تمن کلام پار پیر غلام مجدن کاملی چشتی علیہ رحمان ہند سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر ولا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر ولا حول ولا قوة الا باللہ العلی العظیم الحمد للہ رب العالمین
والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وصحابه وأهل بيته وعلماء شريعته وأولياء ملته والناس أجمعين أجمعين إلى يوم الغير نهاية أما بعد فقد قال الله تعالى في الفرقان المجيد والقرآن الحكيم أستعيذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم كل نفس ذائقة الموت آمنت بالله صدق الله المولانا العلي العظيم وبلغنا رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين محبتا احتراما پروساری درود پر ذات محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہم صلی علی سیدنا السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ بہٕ چھس تمام حضراتن تہ گزارش کران یس یس تام کرن اس وقت اندر کن چھ تامک انتظام کورمت اور یس حضرات اس وتھن اس وقت اصل پاٹ اندر کن ارینجمنٹ اس کورمت تہ کن خلل اس تہ محفل رو چالان تہ باقی بھی سری پور اطمینان اللہم صلی علی سیدنا محمد والا آل سیدنا محمد واصحاب سیدنا محمد وبارک وسلم علیہم ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا يا مولانا انك انت التواب الرحيم رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدنا علما وفهما وصلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وصحبه اجمعين لاغا چکت نادا سر کر پان مدمو لور سان اگر تھی رٹو لاگا چکس نادا سر کر پان مدمو کلمس سٹھا بوزا سر کر پان مدمو کلمس سٹھا بوزا سر کر اول شیرات صبح زمین و آسمان مدمو خرشید مہتاب سر کر پان مدمو خرشید
مہتاب سرکار پہار مدنو لاگان جھکس نادان سرکار یوس کر دل قربان وچھ سوئی جانان مدنو یوس کر دل قربان وچھ سوئی جانان مدنو یا نبی تس گچھی زان سرکار پہان مدنو یا نبی تس گچھی زان سرکار زادن سوز پھرکان کرت پہ جہان مدنو زادن سوز پھرکان کرت پہ جہان مدنو مگر لکھان گاؤ حج اسی ماں سرکار پہان مدنو لکھان گاؤ حج اسی ماں سرکار یہ مشکر کر رہا برزان سوئی بنی جہان مدنو یمس کری رہ برزان سوئی بنی جان مدنو روز تس چھوئی رہا ماں سرکار روز تس چھوئی رہا ماں سرکار باغس چھپل یا جان لو سمی پہان مدنو باغس چھپل یا جان لو سمی پہان مدنو مگر برگو گل ریحا سرکار برگم گلی ریحا سرکار یس اکھا آش مارا نفس شیطان مدنو یس اکھا آش مارا نفس شیطان مدنو چھاوی سوئی باغ بوستان سرکار پہان مدنو چھاوی سوئی باغ بوستان سرکار دنیا بے وفا زان کہل گچھی پہان مدنو دنیا بے وفا زان کہل گچھی پہان مدنو اد کوس کریے احسان سرکار ادکوس کریے احسان سرکار کاملی بندی جان تشعر مہان مدنو
یہ کملی شاہ بندہ جان تس ارمان مدن کیا گنہن کرت گزرا سرکار یمن سانین گنہن کرت گزرا سرکار لاگان چکت نادان سرکار کلیمس سج زان سرکار بان مدنو صلی اللہ تعالیٰ علی خیر خلقہ محمد والا علی واصحابہ اجمعین. واجب الاحترام صاحب تعزیہ معزز مولانا ریاض احمد بڈگامی صاحب مدد ذلہ عالی دیگر علماء کرام سامعین و ناظرین السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. جزاکم اللہ واسن الجزا فی دارین. بے حد حمد و ثنا بے حد تعریف اللہ تبارک و تعالی سندس ذات اقدسس یس رب کائنات لا شریک لا مثال لم یزل. امہ پتن ٲسن گڑ تہد طرف پتہ مے ناچیز سند طرف بے شمار درود و سلام آقا انعامدار احمد مختار شفیع المذنبین انیس الغریبین رحمت للعالمین سراج السالکین مراد المشتاقین شمس العارفین احمد مجتبی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ہندس تت ذات اقدس یس رب کائنات رحمت للعالمین شفیع المذنبین بناونس مز آسنس مز لا شریف تو لا مثال تھو یپر یپر پن ربوبیت لا مثالی ہند اظہار کرن لا شریکیت اظہار کرن تپر لازمن رحمت للعالمین آسنک تے شرف جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم سندس ذات مبارکس. بہرحال یت واز خانی چھس دوہے بوزان پران تہ بوزان تہ مے کر تہندس خدمت اندر قرآن مقدس مز اک آیہ کریمہ تلاوت کل نفس شباش نہ تھی لول سان ورن مے باسا تہ دل ونا بوزن کل نفس ذائقۃ الموت وچھو امیک لفظی معنی کل نفس پرت کا نفس جاندار ذائقہ چھو تمس مزہ وچھن یل چھن برئی نہ برت چھن یعنی شکم سیر چھن گھن کی ذائقۃ الموت تمس پرت کن زی روحس زی نفسس موت مزہ چشن تہ تو وچن اما سن اگر سہ زندگی ابدن ابدا مگر تمیک آغاز رب کائنات ذائقہ سچ کران علامہ اقبال رحمہم اللہ تم فرماوان غافل سمجھتے ہیں موت گو اختتام زندگی اس یہ غافل چھو یا دنیا مز یہ دپان نفر گزریو گزریو کفن گوڑ کور دفن تو مکلیو. علامہ اقبال رحمہم اللہ
تم فرماوان کافر سمجھتے ہیں موت کو اختتام زندگی مگر ہے یہ شام زندگی بالکل جمی زندگی ہند شام مگر صبح دوام زندگی تات زندگی یس نن گھن واجن تمہ خاطر یہ آغاز تمیک یہ صبح بہرحال یہ مے نش مے لا علمس یتت علماء کرام امیک مانا چھن کہ آس یتت بہت خاندرسس من سہ لا علم نہ سہ علم تھاوان یس مے تہندس خدمت مز مے اک نقطہ عرض کرن بس سائی کت ون مزس اگر دنیا یہ ایکسپٹ کران چاہے امریکہ ہو روس ہو برطانیہ ہو فرانس ہو انگلینڈ ہو جس تہ ورلڈس مز یورپین کلچر ونکینس نال ورت چھ تمن تہ امہ کتھ ہند اقرار کہ کل نفس ذائقۃ الموت یہود و نصارا ونان ترے چھ خدا خدایتس پہ تہ پان ون تضاد کیس ونان عیسائی ونان سون عیسا اس روح اللہ تہد محمد رسول اللہ ات پہ اختلاف موت حیاتس پہ اختلاف زندگی بسر کرنس پہ اختلاف نمازن مز اختلاف روزن مز اختلاف مگر اکی آیہ کریمہ شہ ساس شہ شہت آیہ کریمن مز یت یہودو نصارا کمیونسٹ سوشلسٹ لادین جمہوریت ڈیموکریسی استن کھ تزم چھن امہ کس نش چلن کوشش کران کی سہ گو کل نفس ذائقۃ الموت اگر کھا یورپین کلچر صدر مگر تمس تہ یہ یقین اکہ وقت مے یہ پن جان جان آفرینس حوالہ یہ اعتقاد یہ ایمان وی مے گزارش گڑ پانس پہ تہ یل اس بوز مرحوم مغفور قمری صاحب درائے یم دنیا اس کیا پور امیک مانا کیا گو امیک مانا چھو قالو قرآن تہ پریو انا للہ اے قمری صاحب یلہ چون بوز چ کورت تمام زندگی ہند آغاز کھڑا اس پوری انا للہ و انا الیہ راجعون چ کورت تت عالوس لبے اس چھ چ پت پت تت عالوس لبے کرن خطر انتظار کرا دو نمبر بار پئی اشارہ تو میں سوری سمجھ ون آئی کہ آو سواری پہ کس کور گر کہ آو اونٹس پہ کہ آو بائکی پہ کمہ خاطر اس پرو یت جناز تیز نا جناز نماز مشن تو یہ کت ون ات چوری ون نماز کن جناز کن جناز کن نماز ات ون نماز ام آپ پڑم پن نماز اس نماز پڑھ ام آس نا پڑم سی سہ نماز پڑھنے یس کفایت یہ فرض عین چھ جناز نماز فرض عین صبح فجر فجر یت گزارک شوب کت فجر ستی لسی پان شیخ نور الدین نورانی علیہ رحمہ زبان یاد واریہ مگر پریکٹیکلس مز ان وہ اور بات ہے سو بدل اخ کتھا نماز چھ فرض مگر جناز نماز کیا چھ فرض کفایہ مگر بوجھو ثواب فرماوان جناب محمد رسول اللہ
اگرے سواری ٲسی سوار کر استعمال سوار تھاو امہ غرض خاطر یل آسک بوزان کن جائے میت اور امس سپدن وول کیا نماز جنازہ گوڑے پہ دوڑو بائک کو سٹارٹ کرو گاڑی میں جاؤ تت اونٹ اس بائک تو گاڑی گدور اس ون دہی فرضی کفایا ون جنازس تھی اڑ دپان گئی آٹھ دہ نفر ضروری چھ دس تھل کر مگر اور گھنس فرمو جناب رسول اکرم صلی اللہ علیہ وصحبہ وسلم ات تیوت ثواب یوتا کوہ عہد وزن یوتا کوہ عہد تیوت کت ثواب جناز نماز اور یتس کالس یہ دفن یہ کر اگر تی نبر کن روز یا اندر کن لت مڑ کران کران ات میچ روز قرآن پران تیوت شی ثواب یوتا کوہ عہد وزن بوز بج تہ بوزان ون سے میرے گزارش پرو صبح نماز کیا پرو اگر اس پیش نش نیت کر نمازی حس شباش گو کہ یہ مانان نیتس من کھی پران نماز ظہر مگر پران کر نماز فجر وز یہ آوا ظہر اگر جناز نماز آئے اس کیا پور یہ چون تقبیرن پہ امام ابو حنیفہ علیہ الرحمۃ سندھ مسلک مطابق چون تقبیراتن پہ یہ مگر گڑ سنا تقبیر اولا پت کیا چھو سنا تعریف خدایس کرو بہتری گیاو کرہس نم سندس ربوی بیتس پی نہیں فرق صرف پنس نام اعمالس کھسار لکھنا کرامن کاتبین تھو مالی چتس سو نم نمون مات پھلون گنہ میونی لکھنا آئی خطس ون پیوم چتس گرکی وزنون بودوار یہ واریہ مگر اس آز بودوار یہ یہ سانی زندگی مزہ اس آز تاریخ یہ سانی زندگی میں زہن تی کور خدا یہ کائنات صورت العصرس من دوبن ول عصر قسم چھ تمہ دگر تو زمانک یت مز تشریف فرما محمد الرسول اللہ ان الانسان لفی خسر بے شک اس انسان چھ یہ گاٹس من یہ خسارس من یہ کم حض ون تھی ون جواب قرآن تو خدا یہ کائنات یل خدا ون خسارس من یہ کس سن عقل ونو اس نفاس من مگر اخ اشار کر اتن ون یہ گاٹ سمجھ آمت نہ مسلمان سوچان یہ کیا ونان کس تین آمت صحبک دہرمن پہ ریاض صوبس سی ون تیل بدل کتھا ہے خسار خسار کپر گو مے پس مکان مے منزل مے بنو یہ بیاک پور تھی کیا ونان خسار مے بستر مے بنو پنچن پہ یس مہمان بستر یہ کیا ونان خسار مے ہوں زمین کنال مل یہ کیا ونان خسار مے ان گاڑ یہ کیا ونان خسار ربن ون ات خسار ربن ون ان انسان لفی خسر ہے انسان چاٹس من پہ امام راضی رحمت اللہ تعالی علیہ دپائی نی یہ خسار سمجھ کے ول بہ ون تھی یور کیملی صبس نشان اس گوجرا استانس من عرس مبارک اس بیکہ کیا بنڈارے اس مے پتہ تم یت ونان مل
مالس منز كتيه وش آسان تجارت کرن خطر آمد وش حز تاتي وش آخ نفر كرا كي دماغ خبر تو اش سوش وزان آت پت سوش يخ کنان كاوش کنان كاپر کنان بولوش خاموش ده دو مست سكي آج خاموش دو پر آز وچن بگا کن بڑ گاين داكوس تنگر شستر شستر بار کنان بدا بس چکورا کرا کی دیوان تو پر یہ چکنن بکن کاٹ وار امیس یہ کنن والیس گوز امیدو سایا چاچک تجارت کرنی تی آمود نما چی سری مگر چاچک پانس پانس اور کست پانس چی کرمود کنی تو پر وینار چی نیچی آمود سمجھی میں چو خسار دار کار میں چو کار خسار دار بچوس لوکن ہو تمنچا پارس کن مرکوز کرا او یکھا ہو بدن کی ٹھنڈی اگر لوک نہ کن تمنچا کرن نو شام تو بارا ہوا کے یعنی شام ہوا کے سری نیرن کر اگر لوک میں پر رحم کرن نو تریشی گلاس گلاس چیم نو دہن دہن روپیر شام تو واجی شن کن اسنی میں کنی کیا جا اچھو اکھا قطر دوشان والعصر ان الانسان اللہ پھر خسر سانی زندگی چھو اکھا قطر دوشان چوس اس کن کھسان چوس یلی چیسی زانان اس کیا سمجھ مت یہ رسم یہ کیا موت ہے کلکل موت والا حیات لیبلوکم ایوکم آسن و عملا اللہ تعالیٰ فرماوان ویلیس مولی سبا قطر تذکر کران دوبن میں بنو گنتی چون موت کلکل موت ہے میں نے تکلیف کیا سب سے پہلے موت کو والا حیات ہے تحقیق کرم منحصر ہے ہوتی ہے تاس فینا میں ایک گنماتن ناوانی چن ضرورت کی دبن مرن بروٹری تو یہ چی بن محفل مزا سا مرن بروٹری مار درویشو سرکر پن نجی پان ولا تمو تنہ چکیا چھک مران الا وچی سے یہ موتک پیالے وانتو مسلمون صاحبہ مرجم مسلمانی ہجز دوئی رسمت کیا جی یہ تو مسلمانی ہجز دوئی رسمت مارک چکشی ایمان والباس بادل ماہوت ہمیں ایمان ہے مرنے کے بار پھر زندہ ہونا ہے وانچی میں ایتی مقصد اس آئیو اور جناز نماز کھوتر اس کے گور سنخ خدایس خدایس ہون اس حس کر چون سنخ دوپر یہ کہیں بھوننے خدایس کرتا ہے میں وہ مسیور چونی محمد رسول اللہ تمی ہے دوبن اد پر تمیز درود یہ تم نکری چا تاریف سبحانک اللہم و بی حمدکا برا لگے زیوٹ منش تیلی پروین درود کمیس جناب محمد اد از مقلوب رسولی کائنات صلی اللہ علیہ وسلم فرمو وائن بکلو تھا چھے میں تو دو رو دو پیلت آہن ہاتھ پر دعائی مغفرت میں تو بس کمیس سوال گو کھڑا ہے بکان جی خود رو شس آمود شباش یہ اشنا درویش میں فرمز بے ہمار اشنا یہ جی ونک تر آمود سمجھ باس یور جناز نماز پرنے کمیس کاملی سب چاہ امساد حیات زہری کن ممات ونیو کھچن بگر شما مات میں کیا وقت میں پر مگ پھر تسمت گوڑے اللہ ہم مگ پھر لے مائی تینا بر پر کیا چھو اس کیا ہوں اس دو خدایا اس کر گوڑ زندن نیت کہنی چھے یہ چلے ہے یا سا فرمو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تاسمان دہ زو تم وے فرمو وی مگر تم گرے اشار چا روٹ تو سو اشار تم ونے سو پر جی اللہ مگ پھر لے ہائی نا خدایا جمی زندہ کر کمی زندہ کیا ہونو تے سمجھ جسا تابود اسمان شو امی زندہ کر کیا شی زندہ ہے یہ شمایت برحال یہ شو بڑا سرون پوائنٹ آتا تھا
بہرحال توت ون بہ یوتھ فقیری ماشاء اللہ یہ گو توت یت نو موت یہ گو توت تیت موت یہ سا کرسی اک منٹ یوکن تھوڑا بہت صحت نا ٹھیک اوتر آج کم کر سرجری آمت سے تو آئی تھکا اللہ مگر پھر شباش ہائی نا خدایا زندہ کر کمر زندہ ایسا اگر ایسی زندہ تیلم پر کالو انہا اللہ بین الیہ راجعون تو چک تیلے اختلاف پناہ سہنس اللہ مغفر لے حینا خدایا جمی زندس کر مغفرت یوت یہ دراو اچھن موت و میتنا بی اس مردن یم انتظار کر موت اس چھنا دا اس گھا پھکی رس نش پایا کن چی تم اس بیاس یاد دم رٹانا چھ پورا کی کیمری صاحب اس یہ چھو یہ روز مے باسان ان بے یم علاق زان کہیں زانی ہے تمہ سات کاملی صبس یم سات مے تو امس اس پان و تعارف پہ اس مے یہ مجھے گنت پورمت یا خاج اجمیری کر تم مے دستگیری یہ مے ابتدا مز پن زندگی مز شروع کورمت مرحوم مغفور کاملی صبن خدمت مز اما سال لوگ کیا یوتا دیوان علماء عاشق محب یا دربار من ووت نمبر ترین دہن آج گو چور ہے یہ سا بدل کا چیز کران بوڑ مانو یہ سا ایم ایل اے ایم ایل اے اسا منسٹر اسا یہ کیا اس تلس بہ وچان اس امس پتہ پتہ پکان یہ مگر کم رسول خدا سن اگر کہیں بنا سمجھ کانلی صبح خدا من خبردار یہ مے کن تھی پھرو بہ کمس کن کانلی صبس کن احمد صبی بٹور ونان اکس جائے دپان بے پیر انسان چھ نہ یہ ون نئے بے پیر انسان تاون زد بے پیر انسان تل نی تال پان چی آما ہائی کس کیا با پیر انسان چھ شہنشاہ با پیر گدا چھن از خدا مگر با پیرس مرشد رسول خدا وچ ات سرسی نچوڑ وزن ہتنم پمن تو زیر اس محفل مز بیوان پہ اس سازندر ونان دپان تر تھوڑا بہت پت پہ پک تھی کیا کران دپان اس زیر بم شیران کیا شیران اس زیر بما بوز تارا سے چلان اس کران کلس اور تو یور نہ پتہ یور کیا گو تو نہ پتہ یور کیا گو شریعت ون لگاؤ پابندی دپان ہو جنادی کر ثنی بیا ناجی ثے نش کیا جواب بوز حدیث مبارک دپا الگنا مفتا زنا مسلم شریف روایت تار زندگی کنجی ہے مے نش کس جواب سہ گئی جہالت بہ ون دین کیا ثہ لائق کانگر بیا ون دین کت بہ تل کھراور تو لگاوس اس کیا چل نا کت یہ وزن ہوں بم اور زیر یہ فارسی میں ہے بم کو اوپر کرنا زیر کو
نیچے کرنا زیر بم تمشا ہی گوم گمائی یہ تے سوئی چھمائی ہنشم صبر دپن نظر کر جانوارن نظر کر جانوارن دون چون ما ون پانچن ما ون اکس ما ون کچن ون نظر کر جانوارن دون پرو رستوی قرار ہیر بون یہ من چت میں پار دیت مت تھوڑا بہت تھا اوٹن دہن منٹن توجہ اس کی تک کھالو دہن منٹن تو والو دہن منٹن زن آش تیوتا انسان تھوکمت یوتا دون دہن دانی سارن سے عذاب گچس اگر کت تھائے توجہ مے باسا تہ گو پامت گسان نہ بت وہ تیر واقعہ زدہ تو بس چلو گو امیک مانا یہ زیر بم یہ اندر توائی فرمو جناب رسول اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم اگر اخ شاہ خدا سی یاد بغور کھول اخ پیغمبر چھان قتل کران اس کی کتہ کران دوس پتہ دپا شامس بہ یوت چھس تیوت چھس تو توت یہ نہیں چلے گا تیل ورے کیملی صاحب تھے علیہ الرحمہ دپس بہ یوت چھس تیوت چھس اے گھر تروبن نہ باہر تروبن نہ اوکے شریا سب سی بوزان اسلام آباد تیر پھاک ایسا نہ لگی بھائی اچھنا راہی سلو طالبان وجدن یم حدیث مانن پناہ پی شیخ چھتیمان آفتاب زن پناہ پی رسول پکا بلا طالبان وعلیکم السلام اس باتن السلام علیکم دال در صفاتن وعلیکم السلام اس باتن وعلیکم السلام اس باتن ثبوت سلام کر ثبوت اس کت چکر سلام یہ نہیں سمجھ چھو السلام علیکم اہن حظ وعلیکم السلام ہے السلام علیکم وعلیکم السلام شمس صبن دو دوپن السلام علیکم درال در صفات صفات چھ صفتک جمع دوپن وعلیکم السلام اس بات اس بات کو ثبوتک جمع بہرحال ام یم زشاہ کھسن تو یہ ہر تو بن ات کن اگر اس پن توجہ تھو تھو یہ جیل یہ ساند دنیائی اگراز و مقاصد اگر چہ امس دت خدائس تو خدا سندس رسول سند اگراز و مقاصد یہ پچھو یہ امس دت کرائٹ حرام دہ سا انکار کر حلال دہ سا ون نسا گو یہ ٹھت مے تان یہ ات آپرو یہ رٹ یل ات اندر حل حل گو اللہ ہو گو اللہ ہو گو ہو اللہ گو پت یل چہ ندر مز آس پانے زیر بم تم شاہ گوم گمے یت سی چھمے چھنا عادت بنام چھ زندگی مز عادت اسنا آز بوزان اس کور بچہ دفن یا کھا کور دفن اس دفن کر سہ زند سہ اچھے فکر تران گزریو کس تو زند کس بہرحال اللہ مغفر حینا وچ بیا گزارش یپر چھ یہ پن لکھ جگر ونان نہ کھولت من یت فیس بک چلان یہ میڈیا چلان شریعت پاس لحاظ پیوان شریعت گڑ دپا شریعت طریقت حقیقت بون پن پیرن مگر چڑونی مانے بون وحب خارن لتی یارس ون ونان وحب صبن ہے یہ گو یہ گو تخلو سہ چارا تمے وون وحب خار پانے ٹھیک صاحب رلو یمو صاحب خاطر کرم شاعری شمس صاحب پانے شمس پکے احمد صاحب
احمد پتمر ونو حض اس مذکر آس تمس ونوا اس مونس لفظ تہ آو شاید یہ مذکر مونس سمجھ کی یعنی نرس ہیکوا ماد ونت کیا یہ ماد یوت یہ شاعرن شاعری کر یہ بہران مے پن لکھ جگر شاعر تہ یہ چھ کن جائے نار کورم استعمال پن پان یا ونک ویسی نت ونک لتی نت ونک بولی ہاں یہ پن پان مونس بنو مونس ڈیٹ مینس گو کمزور آج ام کی ساری ٹھیک بنوا نار بنا مے اکس جائے محفلا اس دون بشیر شمس فقیر ون مے دس سکس چکس کیا ون ون سا تیل وز کھلگو خاموش دون بشیر شمس یہ چھوز تھی بوزمت تہ چھو نظ یہ بوزمت تلس تیل ون اکوٹ بشیر یہ دہی بوزان سر ترا پتھر در مخمور یہ الفاظ کی بو سر شمس فقیران بو سر الفاظ بشیرس لگان بو سر شمس فقیران سر تر پتھر در مخمور مگر سو یہ تت برم رن بہ کیا ون یہ گو ظہور کیا گو ظہور ظاہر اللہ ٹھیک آپرومت اللہ تو اللہ تو ورنہ زور سا اللہ تو اللہ تو اللہ تو اللہ ہو اللہ ہو اللہ ہو شمس صوب دوپ اللہ ہو ہو چھم در منائی بہ کیا منائی یہ گو ظہور یور ووت میون محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دوپن یہ اللہ ہو ہو وول گزری تم چیز اللہ ہو مان پھر لے آئیے نا یہ کی وی زندہ چھ چکتا دی موت پتہ موت چھ پتہ پتہ تحصیل دار بہرحال یہ ٹائم مے چھ تیوتہ علم کی نم سہ صلاحیت چھ ارد ونان سہ تنزہ خاطر اس یہ صوفیت یہ پنس پانس فان کر نفس امار حس خش کر بہس اخ دوست خدایا اخ سہ دپان وارسی رحمن ہوت کلس پہ چند کیا تلس ونو ستن کورن اکوی واردات ستن کورن زہ کس گئی ژور تو زہ کس گئی شتا کس گئی قرآن دو سبا سبا وادی تباقا مے بنائی سات آسمان تہ بتا مے دس ربا نیل آرم سٹران تم کر سائنس تحقیق تب دن بہ یل زون پہ ووتس مے ہسا وچ تیوتہ یہ زون پہ آسمان دور یوتہ مے چھ باسان زمین پہ دور مے دوپ ربس اس کیا یمن آسمان کرن دوپن چھ وچھت ہیور کن ہیور کن یہ چھ اتھ نیجان یہ چھ پنہ نظر ہند انتہا حد نگاہ دوپن سبع السماوات طباقا مے بنائی سات آسمان تہ بتا اخ آسمان گئی تر آسمان گئی پانچ آسمان گئی سات آسمان وارسی رحیم صوب دوپن وارسی رحیمن ہوت کلس پہ چند ستن کورن اکوی واردات سات مرن اکی لٹہ نشتس ہرد نشتس وند بکیا بند مولا زاد گاری خود گوس شرمند بکیا بند مولا زاد بہرحال یہ آس کی تھی سی پاپی اشاراتن من کی میڈیا چلان آج مجھ اس حکم کفر دنس تاری لگان بیاک مول بچ ہے ونان پنی دندرا اتہ بہرحال یہ دندر یا دین بہرحال یہ سمجھ یہ تمے یہ سا مشن عکاسی کران اس ہت آو جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم وسلم بیس یہ تم مشن عکاسی کران یت آبیاری تو کامرانی کر حضرت ابابکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ بی حضرت عمر ابن الخطاب بی حضرت عثمان حضرت علی المرتضیٰ کرم اللہ تعالیٰ وجہ الکریم بہرحال یمو خلفائے راشدینو یمو بزرگان دینو تابعینو تبا تابعینو غوثو عبدالو اولیاء کاملینو
دوستانی خدایو تمنی دوستانی خدایو نماز چھو اخ دوستانی خدا یو ظاہرن اش نش ونکنس رخصت سبداو تم گئی محترم کامری صاحب اس منگو ردی کائنات سربا یم چھنا اش نش جدا مگر یلی اس یت نفسس پر ناو اللہ تہ تو تیلی آسن یم بارال انشاءاللہ رحمان ہما وقت اش اش اس منگو ردی کائنات ربا یہند روح کر جنت سات مالا مال پاک ربا ایمن کر حوض کوثرش تریش عطا اش اندس یت صحبتس مز بہت پاک ربا سان دن ہفتے کر مغفرت بے بات اس سان طرف ثواب سورۃ الفاتحہ پڑھ محمد ربا صاحب سید را محمد ربا علی کو سلام الحمدللہ رب العالمین صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین قلوب الله وعد الله سبحانه قلوب الله وعد الله قلوب الله وعد الله اللهم اغفر لي حينا وميتنا وشاهدنا وغائبنا وصغيرنا وكبيرنا وذكرنا وانسانا اللهم من احييت منا فهي على الاسلام ومن توفيته منا فهو على الايمان اللهم اغفر لكافه المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الاحياء